Bonjour mes amis, j'espère que vous allez bien. Aujourd'hui, nous allons voir les activités orales sous le titre au centre de loisirs. في مركز الهوايات أو مركز الترفيه s'inscrit dans la troisième unité la semaine 3. La troisième unité, les loisirs, الهوايات. Sur la page 84, la صفحة 84, et sur le livre Mes apprentissages en français du 4e année d'enseignement primaire, la nouvelle édition 2021. على الكتاب المدرسي Mes apprentissages en français du 4e année d'enseignement primaire. L'objectif de la leçon, c'est de conseiller et recommander de faire quelque chose. Conseiller يعني أنصح وأوصي يعني de faire quelque chose يعني بفعل شيء معين أو هواية أو ممارسة هواية معينة. إذا من خلال هذه الحصة والحصة المقبلة إن شاء الله في لي زاكتيفيتي أورال في التعبير الشفهي خصني نعرف كيفاش ننصح شي حد وكيفاش نوصيه باش يمارس شي هواية. يعني خصني نتعلم لي زيكسبريسيون ا يوتيليزي، يعني التعابير اللي خصني نستعمل. هاد التعابير غنستخرجوهم من لو ديالوغ اللي غنديرو اليوم. الوغ افون ديكوتي لو ديالوغ، قبل ما نسمعوا الديالوغ غنجاوبوا على الاسئله الفقره الاولى. j'observe et je découvre. ولاحظ، غنلاحظوا ماذا؟ غنلاحظوا الصوره وغنكتشفوا هاد الصوره انطلاقا من الاجابه على هاد لي دو كيستيون اللي عندنا هنا. الوغ عندنا لا بروميير كيستيون او سون لي بيرسوناج، فين كاينين هاد الشخصيات. لا دوزيام كيستيون دو كوا بوفت-ils parler، علاش زعما غيكونوا كيهضروا. اذا نرجعوا للصوره ديالنا نجاوبوا على لا بروميير كيستيون او سون لي بيرسوناج. اذا اين يتواجد يعني هاد الاشخاص اللي عندنا في الصوره. الوغ عندنا بعدا هنا ان مسيو اي دو زونفون، اون في اي ان غارسون. يعني عندنا concernant les personnages on a un homme et une petite fille et un petit garçon. Concernant les personnages, où sont les personnages? غنجاوبوا على la première question غنكتبوا les personnages sont dans un centre de loisirs. مركز للترفيه دو لوازير أو مركز لممارسة الهوايات. sont dans un centre de loisirs. هذا فيما يخص السؤال الأول. concernant la deuxième question، السؤال الثاني اش كيقول de quoi peuvent-ils parler؟ علاش يكونوا كيهضروا. إذا هنايا غادي نقولوا ils parlent يتحدثون، ils parlent peut-être، حيت حنا مازال ما متاكدين غنتاكدوا ملي غنسمعوا لو ديالوغ ديالنا. peut-être على ما نظن ils parlent des activités، على الأنشطة des activités qui sont، الأنشطة اللي كاينين qui sont dans ce centre. الأنشطة اللي كاينين في هذا لو سونتر، هذا في هذا المركز ديال الترفيه. إذا هنايا ça ce qui concerne la deuxième question. نرجعوا للصورة ديالنا نقدروا نقولوا لو غارسون، هذا الطفل tient un ballon، عنده واحد الكرة في يديه tient un ballon. ونقدروا نقولوا جو بونس، يعني اعتقد جو بونس que le garçon va choisir le football، غادي يختار لو فوتبول ou bien le tennis.
هنايا عندنا بالنسبة لهذا النادي عندنا فيه لو ديسان الرسم، كلوب دو ليكتور نادي القراءة، فوت كلوب ديال الفوتبول. Alors ce sont des informations club des amis، المعلومات على نادي الأصدقاء. يعني كاينه اللي بغى يلعب الكره، كاين اللي بغى يرسم، كاين اللي بغى يقرا الكتوبه. وهنايا عندنا اون في، هاد لا بتيت في شنو عندها في يديها؟ عندها دي بيكي، كيتسموا لي بيكي. الوغ il se déplace، كتمشى بهم، il se déplace avec دي بيكي. هنايا نقدروا نقولوا peut-être que la fille va choisir un autre loisir à part ça، un autre loisir comme la peinture par exemple الصباغه والرسم، ou la lecture ولا القراءه. اذا هاد الاقتراحات، هاد الفرضيات غنجاوبوا عليهم انطلاقا من لو ديالوغ. اذا غنسمعوا الديالوغ ومن بعد غنقراوه ونشرحوا الكلمات الصعيبه، و ابري غادي نجاوبوا على لي كيسيون ديال هاد الفقره. جو ديكوفر باردون جيكوت اي جو كومبروندر. اذا انصت او اسمع وافهم. اذا دابا غنسمعوا هو الاول لو ديالوغ. Dialogue de l'unité 3. Les loisirs. Semaine 3. Bonjour monsieur, je m'appelle Joumana et voici mon frère Kadour. Pouvez-vous nous parler des loisirs proposés au centre ? Bonjour les enfants. Dites-moi d'abord ce que vous aimez faire de votre temps libre. Moi, j'adore faire du sport. Alors je te recommande de t'inscrire à l'un de nos ateliers de football, de handball, de tennis ou de natation. Je suis fan de lecture et de dessin. Qu'est-ce que vous me conseillez ? Si j'étais toi, je m'inscrirais à l'atelier de dessin et je m'abonnerais à la bibliothèque du centre pour pouvoir emprunter des livres. Merci monsieur pour vos précieux conseils. اذا بعد ما سمعنا الديالوغ غنقراوه ونشرحوا الكلمات ديالو، كلمات الصعبه. الو غنبداو. جمانه، اذا عندنا هذيك البنت اللي عندنا في التصويره سميتها جمانه. اذا جمانه هي البيرسوناج الاول، الشخصيه الاولى. عندنا لو ريسبونسابل، لو ريسبونسابل المسؤول على المركز يعني الترفيهي. لو ريسبونسابل كتعني المسؤول. اذا هنايا عندنا لو ريسبونسابل دو سونتر. وعندنا الشخصيه الثالثه، داك الولد الثالث سميتو كادور، قدور. اذا كادور. هذا عندنا ثلاثه ديال الشخصيات اللي عندنا في هذا الديالوغ. نبداو بجمانه. شنو كتقول؟ Bonjour monsieur, je m'appelle Jomana et voici mon frère Kadour. إذا هذاك الولد كادور خوها، mon frère يعني أخي. Pouvez-vous ne parler des loisirs proposés au centre؟ واش تقدر تهضر لينا يعني على الهوايات المتوفرين عندكم هنا في هذا المركز، أو المقترح اللي كتقترحوا علينا في هذا المركز. الوغ بالنسبه للكلمات الصعبه هنا ما عندناش لي لوازير، هما الهوايات بروبوزي او سونتر. او سونتر هو كيعني المركز. نمشيو دابا لو ريسبونسابل. شنو قال لهم؟ بونجور لي زونفون، اهلا يعني ايها الاطفال. dites-moi d'abord ce que vous aimez faire de votre dans votre temps libre. Je pense là dans votre temps libre. Ce que vous aimez faire de votre temps libre. يعني قولوا لي في الاول اشنو كتبغيو يعني تمارسوا في اوقات الفراغ. لو طون ليبر يعني وقت الفراغ، يعني في وقت الفراغ ديالكم اشنو كيعجبكم ديروا. غادي يهضر دابا كادور. اش غايقول؟ موا جادور فير دو سبور، انا كان كيعجبني نمارس الرياضه. سبور يعني الرياضه. هنايا لو ريسبونسابل غينصحو، يعني غادي ينصحو دو فير كوا. الوغ جو تو ريكوموند
إذا استعملنا هاد l'expression je te recommande يعني كنصحك ولا كنوصيك de t'inscrire à l'un de nos ateliers باش يعني تسجل في واحد من لي زاتوليي اللي عندنا يا اما لو دو فوتبول ديال كرة القدم دو هوند بول. لأن هوند بول هي كرة اليد، كرة اليد هذه كرة القدم. دو تينيس التنس او دو ناتاسيون ولا سباحة. دابا غنمشيو للجملة. شنو كتبغي دير جملة في وقت الفراغ ديالها؟ جو سوي فان دو ليكتور انا معجبة بالقراءة ولا المطالعة. اي دو ديسان وبالرسم. Qu'est-ce que vous me conseillez؟ شنو كتنصحني ندير؟ لو ريسبونسابل شنو غيجاوبها؟ سي جيتي توا الا كنت في بلاصتك اذا كنت في مكانك je m'inscrirai à l'atelier de dessin et je m'abonnerai à la bibliothèque. اذا الا كنت بلاصتك غادي يعني غادي نتسجل في لاتوليي في ورشة الرسم et je m'abonnerai وغنشترك في الخزانة باش في لا بيبليوتيك يعني في الخزانة du centre pour pouvoir emprunter دي ليفغ باش نقدر نبقى ناخذ الكتب ونقراهم. اذا هنا كدور في الاخر غيشكروا ميرسي مسيو بور فو بريسيو كونساي شكرا على النصائح ديالك القيمه. الوغ سا سكي كونسيرن نوتر ديالوغ نعاودو نقراو لو ديالوغ يعني بلا ما نتوقفوا. الوغ جمانة بونجور مسيو جو مابيل جمانة et voici mon frère Kadour. Pouvez-vous nous parler du loisir proposé au centre? Le responsable, bonjour les enfants. Dites-moi d'abord ce que vous aimez faire de votre temps libre, dans votre temps libre. Kadour, moi j'adore faire du sport. Le responsable, alors je te recommande de t'inscrire à l'un de nos ateliers de football, de handball, de tennis ou de natation. Jomana, je suis fan de lecture et de dessin. Qu'est-ce que vous me conseillez? Le responsable, si j'étais toi, je m'inscrirais à l'atelier de dessin et je m'abonnerai à la bibliothèque du centre pour pouvoir emprunter des livres. Kadour, merci monsieur pour vos précieux conseils. Après avoir écouté le dialogue, il faut répondre aux questions. La question numéro 3. Qui sont les personnages؟ يعني شكون هما الشخصيات اللي عندنا في هاد الديالوج؟ غنكتبوا troisièmement les personnages sont deux points جوج نقاط. اذا غنكتبوا un responsable de centre مسؤول de centre de loisirs وعندنا des enfants entre parenthèses عندنا جمانة et Kadour et son frère Kadour. C'est ce qui concerne la troisième question. Les personnages sont un responsable du centre de loisirs des enfants, Jumana et Kadour. La question suivante, la question numéro 4.
Où sont-ils يعني هاد لي بيرسوناج هادو فين كاينين où sont-ils المكان لوليو اذا هنا نقدروا نقولوا ils sont dans le club de loisirs des amis اذا غنكتبوا quatrièmement رابعا ils sont dans le club des bien de loisirs. Ils sont dans le club de loisirs des amis. Ou bien les amis. La question numéro 5. Qui est-ce que Jomana et Kadour aiment faire pendant leur temps libre؟ اشنو كتفضل جمانة يعني تمارس في الوقت الفراغ ديالها، واشنو كيفضل كدور يمارس في وقت الفراغ ديالو. اذا هنا في هاد لا كيسيون نيميرو 5 غنكتبوا كدور يحب faire du sport et جمانة نهضروا دابا على جمانة جمانة aime la lecture et le dessin. هادشي كامل d'après le dialogue et le dessin. Alors ça, ce qui concerne la question numéro 5. Mais la question numéro 6. Que conseille le responsable à Sarah؟ لأن سارة ما عندناش في الديالوج. هنايا انتم غلط غادي نكتبوا جمانة بلاصة سارة جمانة. إذا أشنو نصح لو ريسبونسابل جمانة؟ إذا في هاد لا كيسيون غنكتبوا لو ريسبونسابل conseil نصح conseil à جمانة de s'inscrire باش تنخرط de s'inscrire ولا تسجل de s'inscrire à l'atelier de dessin et de s'abonner باش تشترك de s'abonner à la bibliothèque في الخزانة ديال المركز أو المكتبة à la bibliothèque. هذا c'est ce qui concerne la question numéro 6. Le responsable conseille à Jomana de s'inscrire à l'atelier de dessin et de s'abonner à la bibliothèque.